الرحمن الرحیم المراجب کے آمد آمد ہے. تو اس سلسلے میں مولا علی ابن ابی طالب کی ولادت کے حوالے سے بلتی میں ایک قصیدہ جو ہے پیش کیے جا رہے ہیں, لہٰذا آپ لوگ ملاحظہ فرمائیں. یسنی علی استوت خان استوت رنگ بیس حق پو ست علی لا انذر حق پو یا لستو دے دکھ نقشین سغیو دی من پو سکیا لنگی علی کا بخدا شوس پی دلیل پو سکیا لنگی علی کا بخدا شوس پی دلیل پو عزیزیز کیا شخ فنا کعبا تھا دیو جگ فو یا لستو دے دکھ نقشین سغیو دی من پو علم لدونی اشپا سب پھوسو انہیں حضرت جبریل سبق پو یا لستو دے دکھ نقشین سغیو دی من پو خوالا خدا استود فلا کچی ضرور نا ستوت پو پڑ گل کھالا خدا ستوت فی کھالا کھفو یا لستو دین دکھ نقشین سغیو دی من پو قدرت ید مین علی شخص نتسیم بنی سولنگ نوک اجدری کھوکلات نفشق پو یا لستو دے دکھ نقشین سغیو دی من پو نیس پچنی براسا بہش میں نسنا گودے اسپانس دیو یا لا بدل بیو کا لکھا کپو یا لستو دے دکھ نقشین سغیو دی من پو اوفو علی صوفو علی مرف علی نی یار نبی سنگھ علی فرگون شق پو یا لستو دے دکھ
نقشين سويا ديمان بو. اللهم صل على محمد وآل محمد.